آئندہ منی امت ءِ توکا یک قومے کیت، ہمے عاشورہ ءَ آ بھی توبہ کنت، اللہ آ قوم ءَ را معاف کنت۔ نوں اللہ بزاں کجام قوم بیت۔ چہ انسان سدرگ ءَ دیر و نہ لگی۔ مثلاً اشانی ہم مزنیں مستر بوشاں، بھائی ما آشتا غلط بوتگاں۔ مثال میں ذگریانی مستر بوشی، بھائی ما آشتا غلط بوتگاں، اے وڑ نہیں کہ ما کنگایاں، ما بالکل یعنی محمد ءَ چی بعد دگہ مہدی ءَ را نبی سمجھتا، مئے طریقہ بالکل صحیح نہیں، قرآن مطابق نہیں، نماز حکم کدی ختم نہ بوتا، مئے غلطی بوتا، لہذا ما شما درو نوں نمازی بننے۔ چی مشکل ایں؟ اے وتی مسترانی گپاں زورا، بلے مستر ہمت نہ کنت۔ مستر ہمت بکناں، خدائے قسم اے درو مسلمان بنت۔ تو بہرحال مستریں چیز ہمیش ایں کہ خدا توفیق بداں۔ ہو سکتا ہے کہ ادا چہ ہمے قوم مراد انت، ہو سکتا ہے کہ دگہ قوم، مثلاً قادیانی توبہ بکنن، ہمے شیعہ توبہ بکنن، دگہ ہزاروں قوم استا توبہ بکنن، عیسائی توبہ بکنن، یہودی توبہ بکنن، دگہ باز دنیا توکا۔ تو اللہ بزاں کجام قوم بی کہ یک قومی اللہ رسول فرمائن توبہ کار بیت۔ عاشورہ مطلب اشیں کہ روچا، اور اللہ پدا آئی توبہ بھی قبول کن۔ بہرحال دعا کنت کہ اللہ پاک مارا شمارا نیکیں راہاں گامگیج بکن۔ میں